الشيء هذا اقل من حقك طال عمرك بما تقوم للقبيلة. الله يجزاك خير ويبيض وجهك. تسلم. والله انك تستاهل، تسلم. لكن جيت على عجله وانت طال عمرك تستاهل اكثر من الشيء ذا يطول منا. عمرك يا ابو علي. ونرجو انك تقبلها منا مقبول المتواضعة اللي ذي، منك. ويعلم الله ان حقك اكبر من الشيء ذا، اللي لكن منك جيت على تشرف فيه طال عمرك ومقبول، بيض الله وجهك. وانت الليلة كرمتني كرامات واجد. الله يحييك. دعوتك اول شيء الكريمة، الشيء الثاني بجماعة ربعنا وشوفتهم في مجلسك، الله يحييك. الله يبيض وجهك. والشيء الثالث في هذا الدرع، والله الدرع التكريم اللي اعتبره هنا طال عمرك ثمين، لانه من رجل من شيوخ حرب الاوفياء والغالين. والله ما بالخاطر، الله ولكن يطول على الله عمرك، جعل بيض عجل، وجهك. ولكن لك ان شاء الله تسلم. في الجايات اكبر من الشيء ذا، الله يطول تستاهلها. قد انت دائما مجملنا مع قبيلة حرب تسلم. كلها. الله يطول عمرك. وانا تشرفت بعد في اخوي الغالي الشيخ الدكتور عبد العزيز بن ظاهر الطير ايضا. الله يحييك. سلمني الله الدرع يحييك. مع ابو علي، بيض الله وجهك. يحييك يا ابو، الله يحييك. شكرا يا ابو. الله يحييك. وهذا اقل شيء الله يقدم يطول لك عمرك. الشيخ حامد الحرقان. والله يعلم الله انا الله على عجل، ولا المفروض ان اشكر من الشيء ذا، يعلم الله. بيض الله وجهك، بيض الله وجهك. الله يطول وتستاهل، عمرك. تستاهل. والله ما قصرت. وهاي الجمعة هذه انا اعتبرها اكبر تكريم لي، لا شفت ربعي طال عمرك في المجلس، هذا التكريم الكبير لي. تستاهل، الله يحييك. الله يحفظكم. شكرا لكم يا ابو علي، شكرا لك يا ابو خالد، الله يحييك. والشكر للجميع. الله يحفظكم.